جئي جهوليلال دوستو سنڌاڻين جو وڏو ڏڻ آهي ٽيجڙي اسان جي سواگ جو تيوهار ان ۾ اسان ڪٿا ڪيئن ڪيون لوڏو ڪيئن ڏيون اهو مان اڄ توهان کي ٻڌائيندس ان کان پهريون مان ويڊيو اپلوڊ ڪري چڪي آهيان جنهن ۾ مان اسر ڪيئن ڪجي اور ارگ ڪيئن ڏجي ان جو به ٻڌايو آهي ته اهو ويڊيو ضرور ڏسجو لنڪ ڊسڪرپشن باڪس ۾ آهي. جئي جهوليلال دوستو مان مسڪان آهوجا اور توهان جو سواگت آ منهنجي چينل هنر مسڪان ڪا سنڌي تي اهو اهو چينل آهي جنهن تي سنڌيت سان رليٽيڊ سڀ ويڊيوز مان اپلوڊ ڪندي آهيان چاهي اهو سنڌي کاڌو هجي سنڌي ٽريڊيشن هجي سنڌي ڪلچر هجي هڪ هڪ ويڊيو منهنجي چينل تي اويليبل آهي ته توهان ضرور ڏسجو اور پنهنجي مائٽن ۽ دوستن تائين اهو ويڊيو ضرور پهچائجو ته هنر مسڪان ڪا چينل تي اهي ويڊيوز اويليبل آهن اچو ته ويڊيو شروع ٿا ڪيون پيا. رڪشا بنڌن کان پوء ٽئين ڏينهن تي ايندي آهي ٽيجڙي. ٽيجڙيء کان هڪ ڏينهن پهريون سهاڳڻ هجي يا ڪنواري ڪنيا سڀ مهندي لڳائينديون آهن اور ٽيجڙيء واري ڏينهن صبح جو ڪندا آهن اسر. اسر ۾ ريٻڙيء جو سگن جيڪو آهي ضرور ڪبو آهي ۽ گڏ مساڳ جو به. انهن جو ڊيٽيل ويڊيو مان پهريون ئي وجهي چڪي آهيان اسر ڪيئن ڪبو آهي. لنڪ ڊسڪرپشن باڪس ۾ آهي ضرور چيڪ ڪجو. اسر کان پوء ٿورو آرام ڪري سنان پاڻي ڪري جل چاڙهبو آهي ٽيجڙي ماتا تي. ته پاڻي کڻبو آهي، ان ۾ ٿورو سو کير ۽ کنڊ وجهي ڪري ٽيجڙي ماتا تي جل چاڙهبو آهي ۽ لوڏو ڏبو آهي ۽ چئبو آهي، ٽيجڙي آئي کنڀڙا ويسا ڪري، آيون جو گوريون، لوٽيون کير ڀري. ائين چئي ڪري ٽيجڙي ماتا تي جل چاڙهبو آهي ۽ چئبو آهي، ٽيجڙي ماتا هندوڙي لوڏي، راڻي پڄي راڄ سان، اسين پڄون سهاڳ ڀاڳ سان. ائين ٽي دفعا چئبو آهي. ها ٽيجڙي ماتا هندوڙي لوڏي، راڻي پڄي راڄ سان، اسين پڄون سهاڳ ڀاڳ سان. جل مان وري پوء اسان چانهه يا کير ۾ وجهندا آهيون ٿورو سو جل ۽ ٿورو نياڻيء کي ڏيندا آهيون. ٽيجڙي ماتا جي ڪٿا جيڪا آهي شام جو ڪبي آهي. تيار ٿي ڪري مندر ۾ ٽڪاڻي ۾ يا گهر ۾ اها ڪٿا اسان ڪري سگهندا آهيون. مندر ٽڪاڻي ۾ ٻانڀڻاڻيون ٻڌائينديون ۽ گهر ۾ اگر ڪيون ٿا ته اسان پاڻ ڪري سگهندا آهيون. ڪٿا جي لاء اسان کڻندا آهيون اٽو، چانور، ڦل اهي ٿالهيء ۾ کڻبا آهن. ان سان گڏ کڻبو آهي ارگ جو سامان جنهن ۾ کير هوندو آهي. کير ۾ وجهبا آهن رڌل چانور. جيڪا ٿالهي اسان ٺاهي هئي سين ان ۾ ونگي به وجهبي آهي. مان هتي ڏيکارڻ وسري ويس. اور ڪٽوري ۾ کير سان گڏ کنڊ به وجهڻي آهي. کير، کنڊ، چانور ۽ گڏ وجهنداسين ونگي جيڪا اسان کي پرساد ۾ ملندي. اها ٿوري ارگ لاء وجهڻي آهي ۽ ٿوري پنهنجي کائڻ جي لاء رکڻي آهي. اچو ته هاڻي مان توهان کي ڪٿا ٻڌايان ٿي پئي. اها ٿالهي کڻي ڪري اسان ڪٿا ڪندا آهيون. اصل وڏي ڪٿا ٽيجڙي ماتا جي. ڪنهن سمي جي ڳالهه آهي ته هڪ شهر ۾ لکميچند نالي هڪ ودوان ۽ داني پرش رهندو هو. هن کي ٻه پٽ ۽ هڪ ڌيء هئي. هو نهايت سکي هو. هن پنهنجي ڌيء روپونتيء جي شادي هڪ ٻئي ديش ڪرائي ڇڏي. هن جا ٻه پٽ اڃا ننڍا هئا. هڪ ڏينهن پنڊت گهرائي ڪري هن يگيه ڪرائڻ لاء مهورت ڪڍايو. پوء پنهنجي ٻنهي پٽن کي پنهنجي ڀيڻ کي وٺي اچڻ لاء اوڏانهن موڪليائين. هو جڏهن اتي پهتا ته ڀيڻ کي چيائون ته پتا يگيه ڪرائي رهيا آهن، سو ئي اوهان کي ياد ڪيو اٿن. ڀيڻس چيو ته اوهان کائي پي آرام ڪيو، سڀاڻي گڏجي هلنداسين. ڀائرن ڀيڻ کي گڏجي کائڻ لاء چيو، پر جيئن ته سندس ڀيڻ کي ٽيجڙيء جو ورت هو، ان ڪري کين چيائين رات جو گڏجي کائينداسون. ٻالڪن کي ڪهڙي خبر، ورت جي چنڊ نه نڪرڻ سبب هنن ڇا ڪيو جو هڪ ٿالهي چمڪائي ڪري اوڀر طرف وڻ ۾ لٽڪائي آيا ۽ ڀيڻ کي چيائون، ٻاهر چنڊ نڪتو آهي. رومپتيء ٿالهيء کي چندرما سمجهي ڪري ارگهه ڏئي ورت ڇوڙيو ۽ ڀوڄن کاڌائون. ورت جي ڀنگ ٿيڻ ڪري روپتيء جو پتي ڳري ڪنڍا ٿي ويو. ڀائرن هن سان دغا ڪئي هئي، جنهن ڪري هوء ڇا ڪري؟ پتيء جي شيوا ڪندي سڄو سال گذري ويس. آخر سانوڻ وارو مهينو آيو. اونداهي ٽيج تٿ تي ٽيجڙيء جو ورت رکي رات جو ڪچي کير مان ٿورو پنهنجي پتيء جي وات ۾ وڌائين ۽ سندس پتي چاق چڱو ڀلو ٿي پيو ۽ پوء پاڻ به ڀوڄن کاڌائين. جيڪو پريمي ٽيجڙيء جو ورت رکي ڪٿا ڪندو يا ٻڌندو ته ان جا سڀ دک دور ٿي ويندا ۽ منوڪامنائون پوريون ٿينديون. بولو ٽيجڙي ماتا ڪي جئه. ڪٿا کان پوء ڪبي آهي استتي. استتي ٽيجڙي ماتا جي ٽيج سانوڻ جي پک اونداهو، ورت ٽيجڙيء وارو. جيڪو رکندو من سڀاڳو، ٿيندو سو سوڀارو. هڪ مائيء دوکي ۾ ڦاسي، ورت جو ڀنگ ڪيو هو. سندس پتي بيمار بڻيو، ڄڻ سڪي ويو ساهه. ٽيج سانوڻ جي پک اونداهو، ورت ٽيجڙيء وارو. جيڪو رکندو من سڀاڳو، ٿيندو سو سوڀارو. وري جڏهن ٻئي سال اهو تي سالم ورت رکيائين، بچل کير جو ارگ پياري مڙس ڪيائين موتارو. ٽيج سانوڻ جي پک اونداهو ورت ٽيجڙيء وارو، جيڪو رکندو منش سڀاڳو ٿيندو سو سوڀارو. ان ڌن ڏيندڙ ڪشٽ ڪٽيندڙ ماتا ٽيجڙي آهي، ڀينر ڀاء ورت رکي سو پنهنجو ڪيو سڌارو. ٽيج سانوڻ جي پک اونداهو ورت ٽيجڙيء وارو، جيڪو رکندو من سڀاڳو ٿيندو سو سوڀارو. ان وقت جو مهما جو هت ڀوڄان ذڪر ڪيان مان ڇا، سڀ منورٿ پورا ٿيندا، لهندو من جو مونجهارو. ٽيج سانوڻ جي پک انداهو، ورت ٽيجڙيء وارو. جيڪو رکندو من سڀاڳو، ٿيندو سو سوڀارو. جئه ٽيجڙي ماتا. ڪٿا ۽ استتيء کان پوء ڪبو آهي پلئو ته پلئو پائينداسين. پلئو جي پائين تن جا خاوند خالي نه ڪرين، در ته تنهنجا سٻر ڀريا لال ڀريا ئي آهن. هاڻي آسائون آهين جو واپاري هر نام جا، اچن جي آس ڪري لال تو وٽ گهوٽ گهڻا، ٻيا به ڏاتار ڏيهه ۾ ڪا تو ۾ مرد مڻيا. هاڻي جوشي جڳ گهڻا جو قائم آهين ڪلجڳ ۾، قائم آهين ڪلجڳ ۾ داتار دائم تنهنجا ڪم، اتاري هر واهه کون لال گامون لائين غم. ۽ رکجانء لڄ شرم جو ڍڪيء سان گذارجانء. لالڻ لالڻ مان ڪيان، منهنجو لالڻ ويٺو ڪهڙي ڪنڊ. مان ٻاريان ٿي لڪڙيون، منهنجو لالڻ ٻاري ڀنڊ. هاڻي مون ۾ ڪهڙي هوند، جو لڪي ويٺين تون لاٽ ۾. منهنجي لالڻ جي در تي آهي شوارن جو باغ. ويٺو آهين ته سڏ ڏي، جي سمهيو آهين ته جاڳ. هاڻي ڏي سنگت کي لاڳ جو سوالي آهن تنهنجي در جا. سڀني جون منوڪامنائون پوريون ٿين، سڀني جون اڇائون پوريون ٿين، سڀني جا سڀ دکڙا دور ٿين، سڀني جا سهاڳ سلامت هجن. آيو لال سڀئي چئو جهوليلال. جئي ٽيجڙي ماتا. ڪٿا پوري ٿي وڃڻ کان پوء چندرما کي کير جو ارگھ ڏبو آهي. ڪٽوري ۾ کڻبو آهي ڪچو کير، چانور، ٿوري سي کنڊ اور پرساد ۾ جيڪو اسان کي ڦل ۽ ونگي ملندي آهي اهو ٿورو وجهڻو آهي ۽ ارگھ ڏيڻ مهل چئبو آهي هٿ ڪڙي پيڙ ڪڙي ارگھ ڏيان ڪوٺي چڙهي هٿ ڪڙي پيڙ ڪڙي ارگھ ڏيان ڪوٺي چڙهي ائين ٽي دفعا چئبو آهي ۽ چندرما کي کير جو ارگھ ڏئي ڪري پوء ورت ڇوڙبو آهي. ارگھ ڪيئن ڏجي، اسر ڪيئن ڪجي، لوڏو ڪيئن ڏجي سڀ هڪ هڪ ويڊيوز مان پنهنجي چينل تي اپلوڊ ڪيا آهن تان ڏسجو لنڪ ڊسڪرپشن باڪس ۾ آهي هڪ ويڊيو ۾ مان سڀ نٿي ڏيکاري سگهان ته لنڪ ڊسڪرپشن باڪس ۾ اٿو ضرور چيڪ ڪجو جئي جهوليلال جئي ٽيجڙي ماتا. اگر توهان کي منهنجي ويڊيو پسند آئي هجي ته ان کي لائيڪ ڪجو شيئر ڪجو اور سبسڪرائيب ڪجو فيس بڪ اور انسٽاگرام تي مون کي ضرور فالو ڪجو اور منهنجو ويڊيو ڏسڻ لاء ڌنيواد جئي جهوليلال.